اوندی مرضی ہے، او خالق ہے، او مختیار کل ہے، جیکوں چاہوے سݙاوے، آکھ بے شک پیا در اپݨے سݙواوے، پیا در اپݨے سݙواوے، پیا در اپݨے سݙواوے، جیڑھا آوے درجے پاوے، پیا در اپݨے سݙواوے، جیڑھا آوے درجے پاوے، کوئی آوے یا نہ آوے، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہر شے دا مالک اللہ، شاہ رگ توں ڈھیر سولا، جیڑھا ہے کائنات اچ کلا، او بے نیاز اے، او بے نیاز اے۔ تیݙی زندگی دے ݙینہہ فرضی۔ ڳݨویں ݙیہاڑے نا، اپݨی مرضی کائنی۔ فرضی طور تے جیڑھی خالق ساݙے تے فرض کیتی، اوہا زندگی ہے۔ آکھ سبحان اللہ۔ او تیݙی زندگی دے ݙینہہ فرضی، تیݙی زندگی دے ݙینہہ فرضی، تیݙی زندگی دے ݙینہہ فرضی، توں کر بے شک لا غرضی۔ او تیݙی زندگی دے ݙینہہ فرضی، توں کر بے شک لا غرضی، ہݨ چلݨی جیندی مرضی، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہر شے دا مالک اللہ، ہر شے دا مالک اللہ، شاہ رگ توں ڈھیر سولا، جیڑھا ہے کائنات اچ کلا، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ اساں زور لئی کھڑے، تساں تھوڑا جیہا لاؤ۔ اچی آواز نال سبحان اللہ۔ ابرار تجویز بݨائی ہئی۔ کئیں تجویز بݨائی ہئی؟ علماء کول سݨیا ہے، تساں وی سݨیا ہے، میں وی سݨیا ہے، ابرہہ بادشاہ۔ میں ایں شعر دے وچوں واقعہ پیش کرݨا چاہنداں، اچی آواز نال سبحان اللہ۔ ابرہہ، ابرہہ تجویز بݨائی ہئی، ابرہہ تجویز بݨائی ہئی، کعبے دو فوج چڑھائی ہئی، ابرہہ تجویز بݨائی ہئی، کعبے دو فوج چڑھائی ہئی، جئیں چڑیا کوں کروائی ہئی، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہر شے دا مالک اللہ، شاہ رگ توں ڈھیر سولا، جیڑھا ہے کائنات وچ کلا، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہندو والے آرام کیتی ٻیٹھے ہو۔ اچی آواز۔ ساݙے تکھا ایں واسطے پڑھدے، تہاݙے کول ٹائم کونی۔ اچی آواز۔ مقطعے دا شعر، کجھ چیزاں ایسے ہوندن، دل نال پڑھݨ تے دل کریندے۔ ٹھیک ہے، اللہ قبول کرے۔ تہاݙا ٻاہوݨا، ساݙا آوݨا، تہاݙا آوݨا، ساݙا پڑھݨا، تہاݙا سݨݨا، اچی آواز نال۔ مقطعے دا شعر۔ او ہسے فرحت لائق سزائیں دے، او ہسے فرحت لائق سزائیں